ناحیه خاولینگ در قسم جنوبی جمهوری تاجیکستان در ولایت ختلان جایگیر است. مساحت ناحیه 173 و از 3 کیلومتر کوادراتی را در بر می‌گیرد. این ناحیه یکی از ناحیه‌های زیبا منظر و خوشباد و هوای وطن میباشد که با تاریخ کهن و موضع‌های جالب و دیدنیش دقت صدها سیاحان داخلی و خارجی را به خود جلب نموده است. ناحیه خاولینگ دارای امکانیت‌های بای ساحه سیاحی میباشد که محض همین امکانیت‌ها بود که در 7 ماه سال جاری شماره سیاحان داخلی و خارجی به ناحیه تشریف آورده 27493 نفر را تشکیل داد که از این شماره 27 نفرش را سیاحان خارجی تشکیل نموده است. محض از همین لحاظ در ناحیه خاولینگ سیاحت اکولوژی بسیارتر برای ساحه سیاحی مساعدت می نماید که باد و هوایش برای سیاحت اکولوژی خیلی مساعد می باشد. اقلیم و علف و رستنی های طبیعی خیلی زیاد دارد. محض از همین لحاظ در ناحیه خاولینگ 5 مهمانخانه، 60 یادگاری، 4 موضع سیاحی، 2 شرکت سیاحی و اینچنین 2 مغازه فروش ارمغان ها فعالیت نموده ایستاده است که برای سیاحان داخلی و خارجی خدمت می رسانند. چیلچنار یکی از موضع‌های زیبای ناحیه خاولینگ بوده تاریخ چند صد ساله را در خود محفوظ نگه می‌دارد. بنابر گفته ساکنان محلی، چیلچناری که در ناحیه خاولینگ هستند چنار عادی نبوده، رمزی هستند از شکوه و شهامت و جسوری و هویت مردم این سرزمین. این موضع با هوای خوب و فارمش ایستگاه صدها مسافران راهگذر بوده. وابسته به تاریخ پیدایش چیلچنار در بین مردم قصه و روایت های گوناگون و جالبی را می توان شنید. چیلچنار هنوز در زمانهای خیلی قدیم در توجه همین چیلچنار چنارهای شنونده شده بودند و در زمینه چنارهای هزار ساله همون وقته همین چیلچنار بنیاد یافته است. با کدام معنی؟ با همین معنی که البته دویر با چیلچنار سیر اسرار زیاد و روایت های زیادی موجود است. از زبان به زبان، از دهان به دهان، از عصر به عصر بگذرد و خوشبختانه همین دور با چیلچنار ادیبا و شاعر و نویسنده های زیادی در اثرهای خود اشاره کردند. مثلا خاطری خوسیونی میفرماید که وزیر چیلچنار گلها معطر روانش چشمه چون حوض کوثر و دیگر زمان‌ها ادیبای معاصر هم درباره هم خیلی اشاره کردند. و هنوز در سال 1925 اکادمیک بارتولد در کتابخانه‌های آسیای میانه با جستجو و آموزش مشغول بود و او با یک دلیل دچار آمد و یا ورقی که در اونجا درباره چیلچنار اشاره رفته است که چیلچنار خاولینگ در زمان حکمرانی حاکم ختلان میزراب در زمینه چنارهای هزار ساله بنیاد یافته است. انا که ما اگر با اعتبار بگیریم، با نظر بگیریم، انا همین زمان حکمرانی میزراب سال 1841 تا 1854 بود. این یک سلاله بود، سلاله طویل خانی ها میگفتند که از ابتدای عصر نهضت تا آخر تا سال 1870
анами сулола ҳукмрониш идома ёфта буд ва мувофиқи анами гуфтаҳо ва нақл ривоятҳо ҳам ҳатто ки дар ҳамин замони мизроб дар яке аз набардҳо 40 ҷавон ҳамин бигем ки аскарҳои мизроб ба шаҳодат расонда шаҳид мешаванд ва ана ҳамин ба хотири ҳамин 40 ҷавон ана ҳамин чилчанор бунёд ёфтагӣ аст. чилчанори ховалинг бо қиссаҳои гуногуни хеш дар байни сокинони ин диёр хело маҳбуб буда яке аз маконҳои дӯстдоштатарини мардуми ин ноҳия ба ҳисоб мераванд. ин аст ки ба хотири посдориву эҳтироми таърихи гузашта дар наздикии боғи чилчанор меҳмонхонаи зебову замонавие бо номи чилчанор бунёд гардидааст ки истироҳату фароғати сайёҳони дохиливу хориҷиро дар ин ноҳия рангинтар менамояд. меҳмонхонаи мо 7 августи соли 2019 аз ҷониби пешвои муаззами миллат муҳтарам Эмомали Раҳмон ифтитоҳ гардид. меҳмонхона аз тарафи соҳибкорони бо нангу номуси ватанӣ сохта ба истифода доштааст. меҳмонхонаи мо дорои тарабхонаи замонавӣ ва 9 ҳуҷра барои меҳмонону сайёҳони дохиливу хориҷӣ мебошад. мо ҳамаи шароитҳоро фароҳам овардаем то ки хизматрасониҳои мо дар дараҷаи зарурӣ бошад ва мо кӯшиш менамоем ки саҳми арзандаи худро дар рушди соҳаи сайёҳии мамлакат гузорем. дар бораи стратегияи рушди сайёҳӣ барои солҳои то 2030 мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи Ховалинг тасмим гирифтааст ки барои боз ҳам дар сатҳи баланд хизмат расондан ба сайёҳон имкониятҳои зиёдеро фароҳам биёрад. инчунин бо ширкати харитасозӣ душанбе тасмим намудааст ки барои дар сари роҳҳо нуқтаҳои сарироҳӣ яъне ки хизматрасониҳои сарироҳиро пешниҳод намояд ки он барои муайян намудани нуқтаҳои сайёҳии ноҳия барои сайёҳон мусоидат мебошад. ин 40 ҷавоне ки барои ҳимояи ватан ҳифзи ҳамин мардумон шаҳид шуданд ва дар заминаи ба хотири ҳамин 40 ҷавон ҳамин 40 чанор шунда шудааст. ин нишонаи ҳамин аст ки ҳамин мардуми хатлонзамин аз қадимули аём ватандӯст буд, хусусан мардуми тоҷик ватандӯст буданд. ҳар марзи буми худа ҳифзи ҳимоя мекарданд ва ҳамин хел 40 ҷавоне ки дар як набард
از دنیا درگذشتن شاهد شدن به خاطر همین. امروز همین چلچنار یک موضع، یک جای سیر سیاحت بود، یک جای بسیار زیبا طبیعت، شمال نازنین میان در اینجا هست که در نمی گرمی بسیار توقفرسا اینجا قلب سلخین هستند. امروز نفی همه چلچنار چون چل جوان امروز گذشته به همه میرسد. در اینجا در زمان پیش از انقلاب اکتبر هم جای استراحتگاه بود، سیر سیاحی بود. مثلا بسیار علما و سیاحی خارج لیپسک، لگافی، اراندرین که دیگر وقتی که سفر میکردن به بدخشان، از این پیش روی ابریشم هم که از اینجا میگذشت، همین زمینه چناری هزار ساله که ما گفتیم در اینجا دم میگرفتن، استراحت میکردن، میرفتن. ناحیه خوالین یکی از ناحیه‌های زیبا بوده، طبیعت راح‌افزون و ناتکرار، موضع‌های جالب و دیدنی، چشمه‌های شیرین و تشنه‌شکن نادر دارد که با رشد اینفراساختور خوب ساحه سیاحی و معرفی ارزنده این منطقه می‌توانیم دقت هزاران سیاحان خارجی را به این مکان افزاییم و رشد بی‌میلان ساحه سیاحی را در این دیار نازنین تامین نماییم.